جهرو اي جنگ حلے بھئی وا قرآن جي قانون جي هكرا چرن دا تبی قانون جي گال نہ کيو جي وڑے تي جانور ڈھور گڈھا کتے وانگر کھاؤں اے بھیلو جنگ وڑے تي جي بيستي ڪري پٽڪو لايو جنگ وڑے قومن جا ماڻھو مارايو جي وڑے تي ڪيو توا مسجد نماز جي گال ڪيو باہر نہ نڪرو جهرو ايو آيا ٿيو نماز تے تو کوئی نہ تو جلے جلے امریکہ میں مسجد برطانیہ میں مسجد جاپان میں مسجد نماز پڑھو پڑھنگے جو روزہ رکھو مانن کے چو اچو مسجد دے ہانے جھیڑو ہی نہ تیا تو تو قرآن جے حکم جی گال نہ کہو الحمدللہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وشفينا وحبيبنا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون صدق الله مولانا العظيم دل جي محبت سان درود شريف پڙهو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد قابل صد احترام علماء کرام حاضرين جماعت شرجب المرجب 1445 هجري 18 جنوري 2024 اوائے اساں گوٹھ درویش کاکے پوٹے میں مجاہد اسلام
خطیب سندھ بلوچستان ہر دل عزیز حضرت مولانا سراج احمد صاحب کاکے پوٹرے جی دعوت تے اج جی ہن ختم نبوت درس قرآن و دستار فضیلت کانفرنس میں گڈو آیا اللہ سے سمورن جی حاضری قبول فرمائے قرآن پاک جا اساں سے چار حق ہیں اوا سمورا دوست دل میں ذہن میں یہ شیوں یاد رکھو تا اساں سمورن تے قرآن شریف جا گھنا حق ہیں چو سمورا چار سب کا بہریوں قرآن پاک جی تلاوت ان کا بعد میں قرآن پاک جو بدھن ٹری نمبر تے قرآن پاک جے حکمن کے منن چوتھے نمبر تے ان تے عمل کرن ابا گھنا حق تھی ویا اج سمورا ارادو کیو تو قرآن مجید پڑھندا سی اللہ کریم پنجے محبوب پیغمبر کریم کے فرمایو اتل ما اوہی الیک من الکتاب سونا اوہ قرآن جے کو ما اللہ تو محبوب نے وحی کیو ان قرآن مجید کی تلاوت کر ان قرآن مجید کے پڑھو ان قرآن مجید کے دنیا دے پہنچائے یا ایہا الرسول بلغ ما انزل الیک من ربک جے کو قرآن ما اللہ تو محبوب تے نازل کیو ان قرآن جو ایک حکم ان قرآن پاک جی ایک آیت مجھے بانن تائی پنجی امت تائی پہنچائے وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَ مجھے نازل کیل قرآن ما کا ہکڑو حکم بھی تو محمد رہائے شجے جن سجی نبوت رہائے شجے اج ہی امت وڈے گھیرا وڈے کڑے میں چڑھلا اج ہی امت وڈی گمراہی میں اچھی ویا قرآن مجید تو پڑھوں کا قرآن مجید جی تلاوت بھی کہوں کا قرآن پاک کے چمیوں میں مٹھوں بھی جاؤں کا قرآن پاک کے سینے سا لگائیوں بھی پیا پر ان قرآن جی حکمن گے ان قرآن جی نیابن گے ان قرآن جی پیغام گے بدھی کرے ہکا کنگا بے پاسے قدیدہ شجاؤ قرآن جو حکم صرف نماز جو نہ ہے قرآن جو حکم صرف روزے جو نہ ہے قرآن مجید جو حکم صرف حج زکات جو نہ ہے درویش کا کے پوٹا جے ان گوٹھے علاقے وارا مسلمان ہو ہی بھی قرآن جو حکم آ تکہ جے مطا ظلم نہ کہو ہی بھی قرآن پاک جو حکم آ کہیں جو حق نہ کھاؤ ہی بھی قرآن مجید جو حکم آ تا یتیمن جو مال نہ کھاؤ ہی بھی قرآن پاک جو حکم آ تا تمہاں غریبن اے مسکینن کے کھاتو کھارائیو ہی بھی قرآن پاک جو حکم آ تا نیانن کے پڑھنائیو ہی بھی قرآن پاک جو حکم آ تا ویاجو نہ کھاؤ آنے نظر مجھے کہو تمہاں عرض کیا یہ سمورا حکم شامل لکھے لئے مکمل توجہ کرو بھلی مانی بھی کھاؤ کیا کھائن وارا کھائن بوٹن تو بھلی اماں بھی وجو پر مجھو بیان اماں جے کنن تو پہنچی رہے ہوا اماں دل دل جے اندر فیصلو کہو تہین ملک میں قرآن جے حکمن کے نافذ کرداز ہاں جھیڑو اے نتیا میاں شہزادہ صاحب حکم علی صاحب جھیڑو اے نتیا نماز روزے تے جھیڑو نائے حج زکاة سے جھڑو نائے داری اپن کے سے جھڑو نائے ہن مال جے کو پوری دنیا میں مار کو جھڑو اے جنگ حلے پئی وہ قرآن جے قانون جیا تہکرا چرن راتوی قانون جی گال نہ کہو یہ وڑے تی جانور ڈھور گڑھا کتے وانگو کھاؤں میں بھیلے ہوں جنگے وڑے تی جی بیستی
پٹکو لائیو جائیں گے وڑے قومن جا مانو مارائیو یہ وڑے تیے کہو تمہاں مسجد نماز جی گال کہو باہر نہ نکرو سمجھو دا جیڑو ایو آیا دیو نماز تے تو کوئی نہ تو جلے جلے امریکہ میں مسجد جوان برطانیہ میں مسجد جوان جاپان میں مسجد جوان نماز پڑھو پانگے جو روزہ رکھو مانن کے چو اچو مسجد دے ہانے جیڑو ان تے تو تواں قران دے حکم جی گال نہ کہو حضور پاک کے اللہ کریم فرمایو وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَ سونا قرآن جا سمورا حکم پہنچائے یہ بھی قرآن جو حکم وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالسِّنَّ بِالسِّنِّ یہ قرآن جو حکم وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاةٌ يَا أُولِي الْأَلْبَابِ اللہ تو فرمائے با نام چاہو تمہارا رب فیصلو کہوا تا تمہاں جی دائمی زندگی سونی تڑے تھی دی جڑے قصاص تھی دو قتل جو قتل اٹھی جی اٹھی کرن جو کرن ڈند جو ڈند چپ جو چپ ہتھ جو ہتھ وَسَارِقُ وَسَارِقَتُ فَقْتَوْا اَيْدِيَوْمَا مَرْدُ جَيَا مَائِ کہ یہ گھر میں ڈھور کٹے جانور کا ہے چوری کرے سامان کھڑے انہیں جو تمہیں ہتھ کٹے شجو یہ فیصلو شامل چلا وَسَانْجَا صُفِی ہُنْدَا سَمْجَن جے گیا جائی سو منی جی تسبیح پڑھن گے عبادت سمجھن تھا تہجد نفل اشراق اللہ پین گے عبادت سمجھن تھا عمر حج گے عبادت سمجھن تھا ہن گے عبادت شوندا سمجھو ایو کو مولوی پی جی گل کہیا جا یا بھی قران پاک میں لکھلا تا خون جو بدلو کندو کیرو قوما نہ کندیو مانو اچھار نکھرن ایک بیجے مچھو قرآن جو قانون ہو جے اسلامی گورنمنٹ ہو جے جج قاضی ہو جے اوے قرآن جو فیصلو کھلا تہین اے قتل ثابتا آنے ہنے جی منڈی لائیو ایو قرآن جو فیصلو آ سمورا چو انشاءاللہ ان ملک میں قرآن جو قانون آنی دا سے کیر آنی دا اب اہلے توجہ کرو لوہر وٹ وجو انہاں کے چاہو تو مگے کپڑوں سبھی دے چولو لوہر چندو بابا کم مون جوا ڈاٹو ٹھپڑو لابارا وے جاتی ڈاٹو ٹھپڑا کپڑوں تو درزی سبھدو درزی وٹ وجو انہاں کے چاہو تو اکری مگے بائی تھائے دے کھٹ جی تو درزی چندو یو کم ڈرکھڑ جوا مون جو کم نائے مون جو کم پہنجو انہاں جو کم پہنجو آنے جدہ ہن قرآن لگے قانون لگے آنو تا اڑا پڑے لجٹ جائل شرابی زانی حرام خورت قرآن جو قانون کو نانی دا قرآن جنگے قرآن جی حدیث جی خبر توہ ساتھ دی دو ما چاہو تا تو کھڑو تکڑ نہ کہو توہ حالی زبانی اے جواب جو ساتھ دی دو یو قرآن نارے تکبیر جو آواز انسے کو ساؤں دوستا صدیق اللہ علیہ جو امریکہ جے بھولے اسلام آباد اٹکا جے لڑنی ہونے نارے تکبیر شان قرآن مجید شان محمد مصطفیٰ قائد جمعیت حضرت مولانا فضل رحمان قائد جمعیت حضرت مولانا فضل رحمان اللہ ماں راشد خالد محمود سومرو اللہ ماں راشد خالد محمود سومرو عمران قادینیت عمران یہودیت عمران اسرائیل دے پٹت نارے تکبیر تھوڑو فقیر تھدو وائز بھی کرن دے نا مجھا مٹھا دا منٹ تو مجھا تو ہنی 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 اصولن جی جنگیا اصولن جی کہیں جے ذات جے مطمئن سانی کاور نائے
کہ جے قوم جے مچھوں کاوڑ ناہے کہ انسان جے کاوڑ ناہے مسئلو آ کردار اہیں زندگی جے اصولن جو ہکڑو مانو قرآن جے مطابق فیان کو کرے ہکڑو قرآن جے خلاف پہ ونے تو اسا ان کے منی دازے جے کو قرآن جے فیصلن کے منی منی وڈیرو جے زمیندار ہو جے لیڈر ہو جے قوم جو سردار نواب پر پنجو اگوان عالمن کے سمجھے پنجو اگوان قائد عالمن کے سمجھی کرے انہن کے پویا ہلی انہن کے دگے تے ہلی انہن کے نقش قدم تے ہلی انہن کے نشان تے ہلی جے کدے جماعت اے قوم دے سامو آ تا سا ان کے بھی سلام پیا کہوں پر جے کرے کو نیک مانو مذہبی مانو ہن قرآن دے فیصلے دے خلاف پیو ہلے اسی منن لا تیار کونیو سمجھی شجو گال کے شکر نتا کہو اللہ جو چو تا سمورا الحمدللہ چو تا سمورا خدا جو قسم ائی ہے جماعت جی اے پالیسی اے جماعت جی قوت اہی جماعت جی جکا حکمت ملیا جن کدے پنجے دروازے تے جمعیت جا جھنڈا نہ ہیا جن کدے مولوی دے پویو نماز نہ پڑھی اج علامہ راشد خالد محمود سومرے جے سیاسی حکمت ملی اے بصیرت دے صدقو چیف سردار نواب خان بوتار پٹھان آغا جے جو نالو وٹھو اوے سب مولوی دے پویو پنجے گاڑی لے بنگلن تے جھنڈا ہیو جمعیت جا گھمن پیا یا تواں جی فتح نہ تھیا مولانا چو سمجھا یا تواں جی فتح نہ اے اے پھٹکی ملندو جڑی تواں پٹی کندو نہ پھٹ جی حالی ہلکی پٹی کبی آستے آستے جیسے پھٹ وڑی جے علماء حکمت ملی سا الحمدللہ پھٹن تے ملم رکھیا اے وڈا وڈا ناسور پھٹ انشاءاللہ تعالی دور تھیندا جسم میں کھل سدھی تھیندی ان ملک میں قران سنت جو قانون اچھی کرے رہوا سب چو اسا ساتھ عالم جو دیندا سے بھئی اتھ متھے کرے بھئی اتھ متھے کرے بھئی اتھ متھے کرے تو ساتھ عالم جو دیندا سے ووٹ کتاب کے دیندا سے نشان اسا جے جماعت جو انشاءاللہ ساتھ نبھائی دا سے تیار آیو قران پاک جا گھنا حق جن کے یاد واجب یاد دا وہ جواب دے پہلو تلاوت قران پاک جی اج سویرا تو کہ قران پڑھندا سے بچن کے پڑھائندا سے پان بھی پڑھندا سے اج درویش کاکے بوٹا میں دستار فضیلت درس قران مولانا سراج احمد کاکے بوٹے کے سلام ان جی ہمت جرأت اے جوانی کے جے ہن گوٹھ میں ہن علاقے میں قران جو مدرسو قائم کرے مدرسے دے اندر حافظ ناظرہ وارا تیار کرے اہن گوٹھ کے جمعیت جو کلو اے مورچو سب کیو کیو بولو نا نا مولانا کے صاحب جا چنا بلا بن جھنڈا دسی اے نہ گوٹھ کے لڑن تھا اوا کاکے پوٹن دے نال جو ملا ہے ہاں چملا اسا ملک جا نہ ہوں صاحب مانو جو چوندا تو مولوی چھوتا اوتو ووٹن میں پاکستانی نہ ہوں مسلمان نہ ہوں عقل کو نے دماغ کو نے شاسی چریا ہوں شاسا جو ووٹ داخل کو نے شناختی کارڈ کو نے تواں جو حق ہے اسا جو نہ ہے چریا ہو شاسا ماں تے یہ چوندو حق ہے عالم جو ابا مسلے تے نماز کیر پڑھائندا ہے جنازو نکاح عید نماز مسئلہ کیر بجائندا ہے تو جدی یہ کمال مگر سمجھدا تو مولانا کرسی تے وہی حکومت نہ لائے سکندا افغانستان میں مولوی ہے پاکستان دے 280 روپے میں 1 ڈالر افغانستان دے 80 روپے میں 1 ڈالر یہ مولوی الگ کے ملک کے متے کھڑی آیا حاضر پٹکے وارا ڈالنے والا قران دے حافظ عالم 40 سال دے ملک میں جنگ ہلیا سجو ملک کیمو تھیو اج انہن پنجے ملک کے ایتھے پجایو جو امریکہ بھی محتاج پوری دنیا محتاج یہ عالم دی
حکمت عملی خدا جو قسم آهي نا لاکي وارو يا عالم اچي يا نا ته توهان اي ملڪ کي سونو ڏسندو پر جن کي چٽائي کڙي بيٺي آهي اسان ان کي ڇا ڪيو گو کي جو کٽي کڻندي آهي تو ڪنهن جا گهر پشائيندي آهي چنڊا ماڻهو پر هي ڳالهه ٻڌي ڇڏي جيڪو ماڻهو عالمن ۽ دين کي ڇڏي پنهنجو رستو وٺندو اهو پنهنجي پت پاڻ وڃائيندو عالمن جي جماعت جو لوڏو ئي نه قرآن بھی پڑھنداسیں نماز بھی پڑھنداسیں مسجدوں بھی آباد کنداسیں علماء حق علماء جو بندو جمعیت علماء اسلام وارن جو ساتھ ڏينداسیں ملڪ جي ڪنڊ ڪرش ۾ علماء جي زيارت ڪيو هيڏي نظر ڪيو هن قرآن جي فيصلن کي مڃيو چو سمورا قرآن جا سب فيصلا اکين تي آهن چو سمورا قرآن جا سب فيصلا اسان ڪانهي وينداسين قرآن جو حرام کي حلال قرآن چيو حلال قرآن ڏسيو ابي عمر جي عزت قرآن ڏسي يتيمن حق قرآن ڏسيا پاري وارن جا حق قرآن پاڪ ۾ الله وي بيان ڪيا سائي عبد الباري دامت برکات العاليه الله سائي سندن صحت ۾ برڪت ڪري سائي ما ڳالهايو ڪي جماعت جي حوالي سان ته جماعت علماء قرآن هن مدرسن جي جيڪا اهميت آهي هن امت کي قدر ڪرڻ گهرجي هن امت کي جيءَ ۾ جايون ڏيڻ گهرجن هن امت کي پنهنجي رب جو شڪر ادا ڪرڻ گهرجي جو توهان کي الله جو قرآن مليو آهي اهو قرآن ڪنهن جي ذريعي مليو آهي سڀ سو عالمن جي ذريعي کنهن جي ذريعي انگریزی اسکول کالج یونیورسٹیوں وارو ماحول اواں جي سامهون آهي مان ان جي مقابلي ۾ اڄ اواں جي سامهون عرض پيو ڪيان عزت وارو حيا وارو ماحول هيڏي توهان ٿوري ته نظر ڪيو مونڏي اسٽيج تي عالم چئو سئي سمورن جي مٿي تي ڇا آهي چو سونا مٿو رومال نا چهري تي حضور جي سنت ڏاڙي هيڏي نظر ڪيو تبليغي جماعت کي ساٿي بيٺي اس کي چهرو پر سنت رسول اور سر پي ٽوپي اور پٽڪا هي توهان جيڪي جماعتي ويٺا آهيو توهان جي مٿي تي پٽڪو رومال مان اوهان کي پڇان ٿو اهو ماحول انگريزي ۾ آهي چو شوندا پروفيسر بھی مٿي اگاڙو هيڊ ماسٽر بھی مٿي اگاڙو ڊي او بھی مٿي ڊپٽي ڊي او بھی مٿي اگاڙو ادي جيڪا ڊاڪٽرياڻي نرسيا اها بھی ادي مٿي اگاڙي انجنيئر مٿي اگاڙو وزير مٿي اگاڙا مشير مٿي اگاڙا ٽوٽل مٿي اگاڙا اهي تاں کي وڻن ٿا پٽڪي وارا نٿا وڻن اندھي قوم آهيو ڇا حيا وارا عزت وارا غيرت وارا مذہب قانون پان کمائن پان کھائن پنجے مرضی دا اچن ہکڑو مذہب تو چوے تا ازال کے بھیڑ کے امڑ کے گھر میں کھڑائے پردو ہو جے کپڑو لٹو دوا درمل صحت عورتن کے گھر میں ہو جے تا پوشون سا چو تا بھلو مذہب کیڑو آ وڈی سمجھ وارو عالم ہے تھی ماں پنجی ناقص سمجھ مطابق اواں کے عرض پیو کیا تے بھلے میں بھلو مذہب اسلام میں قران ہے انشاءاللہ ہن دفعے ہن ملک میں ہن اسمبلی میں ہک پٹکے وارو داڑی وارو نہیں دو انشاءاللہ درجن ایندا چو چو درجن ایندا انشاءاللہ تعالی سینٹ چو اسمبلی عالمن سا بھرل ہوندی توی ساتھ دی دو حضور فرمایو
نبي سوني فرمايو المرء ما من احب ايجاد قران فرمايو يا ايها الذين امنوا اتقوا الله وكونوا مع الصادقين جي جي محبت جيسا قیامت تم اون لزا درویشن سائیں اے ویکھا عالم ملک مدرس استاد پڑھائن والا قیامت تم توی انن سا ہوندو اے اوے وڈے رائے بھوتار جن عالمن جے عالمن جے بازن کے پکڑوا اے عالمن جے قدمن میں اچھی کرے سلامی کیا اوے بن عالمن سا گد ہوندا سمجھی شیو متا کو گمراہ کرے وا کیا تے عالمن دے ہتھ میں آ امامت عالمن دے ہتھ میں آ سجی زندگی جو معاملو اے جے کو وہوار اواں جو ہلے پیو برادری قومی معاملات حالات ان کے سب عالم پہ سنبھالے ان دے کرے اسا آخری دم گھڑی تائی سب تو عالمن جو ساتھ دیندا شکار کر مولانا خدا راضی تھو تواں تے اسپیشلی خدا جی مہربانی تھیا راشد محمد صاحب جیڑو مانو اواں دے تک میں اواں دے شہر میں آیا جے سبوں کے گڈے کرے سلاڑے کرے اے پاڑا دا گڈ کھیوا ان دے بصیرت اے سیاست کے سلام لائے شہید یہ بچے جو کو سندھ میں او لوڈا نہیں شجان چنگن بلن جا بنگلا ہلی ہلی یاد رڈی یاد چنگن بلن جے صفن میں ماتم برپا تھیا ان راشد کے سلام نہ اسا جا وری صوفی ملا کاوڑا بیٹھا تھی بابا تھوڑ صوفیا بکے چھڈیو پیا پڑھندا سے تسبیح انشاءاللہ چلے ویندی ہاں صحیح جے سگو مضبوط ہا تے مریا نہ کرندا بل سگو کمزور ہوندا تے مریا نہیں پوندا آئے نہ شاہ مہاراری جو بوڈے سیلاب میں مولی سراج احمد جو پہنجو گھر بھی فقیر جو ڈھئیو ہانے وچارے آستے سر سر کرے وری شروع کرایو وا اڑے ڈٹڑل علاقن میں عالمن کیڑو کم بچایو وا آئے کا تاں ہسپتال آئے کو تمام وچ انتظام ایو عالم نتی کرے حافظ عالم پیدا کیا اے عالم دا شاگرد سائیں صاحب جو جے بیان کیو 12 سال 13 بخشے وان میں پڑھائے تاں کاکے پوٹن میں کئی نوجوان عالم حافظ جان اے عالم دی محنت ہے نا پنجے بیان دے آخری حصے میں کرسی شد لگا گے اواں کے ماشی داڑی سا فجر دی نماز پڑھی پہلے گوٹھوں نکتو روڑی کو 20 کلومیٹر انیا ڈکھن میں پنجے علاقے کندرا کا اتی ہت حاضری لگائی مولانا سراج احمد دی حکومت تے مجھے بھاوا مجھے تمام پیارو جگری دوستا حکم کی تے توی سویرا جو ما اواں کے پنجے بیان کا اے آگاہی دیتے کرسی شد لگا گے میں عرض کئی حیاتیت کئی کئی مانو جو بے پریت یقینا بے پریت جیرا ہوں دازے ہتھ متھے کھڑے تما ڈسوں جا ہنن گیا اے جن کھیا ہے ابا بے پریت بھی کہیں گے بھروسو ڈڈیا تچو کائی پک نہ ہے ہانے موت وجے جھٹ کا پوچے فرما ہی عرض کیوں ہے ابا بکری میں ڈھور جے کے حلال ہیں یہ حلال ہیں یہ نہ سہی بنا سیر جے جو مری ویندا ہیں تو دکھ تھیندو بکری وئی علی رات جو صبح جو چاج تو موئی پیا میں موئی پیا پر جو سیر اچی ونے تو وری بھی دل خوش تھیندی تو حلال تو تھی ابا سمجھو دا حلال تو تھی مرنی تو ہوئی پر حلال تھی کرے موئی اسا کے بھی قران ہکڑا وڈا جملہ جان بس مائی ایت پڑھی اے آخر دعوانا کندو قران جو چوی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون ایمان وارو ڈجو چو سمرا کہو ڈجو اللہ کا اترو ڈجو جترو تو تے اللہ جو حق ولا تموتن نمبر جو چھا سو چے اللہ تو
هاڻي مان ٿوري توهان کي سمجھائيندو هلا نمبر جو وڏيرن جي خوف ۾ نمبر جو سردارن جي دڙڪي ۾ نمبر جو زميندارن جي دڙڪي ۾ ته زمين کسيندو ما راهه کي کسيندو ما گوٺ مون کڻي ڇڏيندو ما نٽ جو ڪي دادا گير جي دادا گيري کان ڪي ڏاڏي مڙس جي ڏاڏ مڙس کان نٽ جو نمبر جو حياتي جو موت جو عزت جو رزق جو روزي جو مالڪ ٻئي هٿ مٿي ڪري چو ڪهڙا جواب جو ڏاڏا ڪهڙا سڀ ڏاڏا جو ڪهڙا پوءُ اهو رب ٿو چوي ته نمبر جو مرو ته مسلمان ٿي مرجو ڇا مرجو مسلمان ٿي ڪري مرجو اسان جي قيادت علما جي هٿ ۾ آهي 14 صديون پندري ۽ پندري پيل نبي دنيا ۾ ڪونهي اڄ قرآن ان قرآن کي سنڀالڻ وارا عالم آهن انشاء الله العزيز زندگي جي آخري لمحي تائين اسان جو ساٿ جمعيت علما اسلام سان آهي اللہ جمعیت علماء اسلام جے علماء بزرگن جے پالیسن کے انہن جے نیک قدمن کے قبول فرمائے جے جے تکتے علماء اٹھائیں یا انہن سان گڈ دوستی میں جماعت جو سڈ بھلی اے کتاب جے نشان جو تھائیں اللہ انہن کے کامیابی اے کامرانی عطا فرمائے درویش کا کے پوٹے جے گوٹھ تے اللہ رحمت فرمائے سائیں سراج من جے عمر میں صحت میں جلتاون کیو اللہ دے رزق و مال میں برکت عطا فرمائے مجھے حاضری ٹوٹی فوٹی اللہ قبول فرمائے حیاتی باقی تک جلسے میں ملاقات انشاءاللہ کندازے یہ ہمارے جے سامون جے کا شخصیت ہے یہ پرویز پلا خیر پر خوایا ہوا خیر پر کو ہمارے جلسے اے جذبات اے جوش کے اج کوریج کرے پوری دنیا تے پیغام دی دو تسلو شکار پر علماء جو قلو ہاں ہی جواب جو شکار پر ضلع جو عالم جو قلو ما چوان شکارپور ضلع سب ڈاڈا جو بئی ہتھ مٿي ڪري ته پيغام وني شکارپور ضلع عالمن جو قلو شکارپور ضلع عالمن جو قلو انشاء الله علماء کي صوب سائين عبد الباري جڻ جڻ كامل ولي بزرگ سائين دوست شاه خوارا يي به هن قافلي ۾ شامل آهن اسان به هن قافلي ۾ شامل آهيون الله سي قبول فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين حق ملي اپڙي کو ما مولت ورتي هاڻي ان کي بٽي مولود ڏجو ۽ مولود جي خدمت ڪجو حق ملي اپڙو غريب ۽ مسڪين مولوديا ميه وسائي جو انشاء الله چو سمورا الله جي رزق مو غريبن جي خدمت ڪنداسي هي ته ماڻهن کي اٿارين ٿا نه جذبن ۾ جوشن ۾ ها سئي